السلام ویورز، میں اصغر چوہدری، وال نیوز نیٹ ورک تو۔ اے جڑی اج فوٹیج اساں تساں نے سامنے آننے آں۔ سو یاد ہوسی کہ کچھ عرصہ پہلے اساں گئے سیاں نگری آلے پاسے تے اساں گئے سیاں شیر نی تلاش وچ۔ اساں تے شیر نہ ملیا، مگر اے اساں نے دوست ہے ملک کامی صاحب، جڑے کہ ٹیلرنگ کرنے گمبھیرے نے اندر، اور انہاں نے نال موجود ہے عادل صاحب، جڑے اتھے مکینک ہے۔ اور اے رکھالا روڈ جڑا ہے، رکھالا روڈ اپر سفر کرنے سے اور انہاں نے اگے شیر صاحب اچھی رہے۔ اور شیر صاحب نی کہہ شان بے نیازی ہے، کس طریقے نال او روڈ اپر چلنے، چونکہ بیک گراؤنڈ نے اندر ملک صاحب کمپلیٹ دسنے سے، مگر اس طریقے نال او اس کی ہونے سے کری سکنے پریزنٹ۔ سو اساں کوشش کیتی کہ اساں تساں کی دساں۔ بڑی ایک تے خاص گل ہی، چونکہ بڑی ڈینجرس اے پوزیشن ہوئی گئی جس ویلے بالخصوص بائیکر اس ایریا نے اندر موٹر سائیکل نے اپر گچھن، چونکہ ایک تے روڈ اساں نا بالکل ہی ویران آ، اور مغرب تو بعد تے ویسے بھی شادر نادر ہی اس روڈ اپر کوئی گڈی اچھنی۔ موٹر سائیکل سواراں واسطے اے انتہائی خطرے ناک آ۔ مہربانی کرن او ذرا تھوڑا جا اوائڈ کرن اس روڈ تے الو اچھنے در۔ جس ویلے ایک چیز بالکل سامنے اچھی گئی اور آگاہی دینا اساں نا کم آ کہ کوشش کرا کہ تساں اس روڈ اپروں نہ اچھا۔ دوئی چیز ہی کہ اے بظاہر بھی لگنا کہ اے ٹائیگر آ، چیتا آ، لیپرڈ نہ۔ اور ملک صاحب بھی اسے طرح دسیا کہ اے چیتا آ، اور چیتا بہت زیادہ خطرے ناک ہونا جس لے او بپری گچھے۔ محکمہ وائلڈ لائف کی بھی کوشش کرنی چاہینی کہ او دیکھن کہ جی جس کوئی بڑے نقصان نا انتظار نہ کرن او، بلکہ اے دیکھن کہ جناب اس کی کس طریقے نال کور کیتا جلی سکنا۔ جس لے اساں جنگلاں وچ اگ لاساں تے لازمی گل ہی اے جڑی جنگلی حیات ہی اسے پاسے دا رخ کرنا۔ اور اے بڑی اس نی شان بے نیازی تساں دیکھا۔ اج کل ویسے بھی ایک بڑی ویڈیو وائرل ہوئی رہی، میں ہوں، میری کار ہے اور پارٹی ہو رہی ہے۔ تو اے بھی لگنا کہ اج روڈے پر نکلی، اے بھی سرکار جڑی ہے نا اپنی پارٹی کر رہے۔ بہرحال اپنا اور اپنے عزیز و اقارب نا خیال رکھا، جس لے بھی سفر کرا احتیاط بڑی ضروری ہے۔ اجازت دیا، اللہ حافظ۔